نوکتریں حالا دلگوش کنیں۔ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءِ بیان۔ وتی بیان ءَ اداروکی مزن وزیر ءَ گوشتگ، زوت ءَ ریکوڈک منصوبہ بندات بیت، مئے سیادی گوں فوج ءَ محکم انت۔ بلوچستان ءِ مہلوک ءَ سی پیک منصوبہ وش اتک کتہ، چینی شہریانی سیکیورٹی دئیگ بیت ءُ آہاں تحفظ مئے ذمہ واری انت۔ انوار الحق کاکڑ ءَ گوشتگ، افغان پناہ زوروکیں مردماں واستہ گہتر پالیسی سازی کنگ بوگا انت۔ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءِ بیان۔ وتی بیان ءَ اداروکی مزن وزیر ءَ گوشتگ، زوت ءَ ریکوڈک منصوبہ بندات بیت، مئے سیادی گوں فوج ءَ محکم انت۔ بلوچستان ءِ مہلوک ءَ سی پیک منصوبہ وش اتک کتہ، چینی شہریانی سیکیورٹی دئیگ بیت ءُ آہاں تحفظ مئے ذمہ واری انت۔ انوار الحق کاکڑ ءَ گوشتگ، افغان پناہ زوروکیں مردمانی واستہ گہتر پالیسی سازی کنگ بوگا انت۔